السلام علیکم بھائی جان، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ میں ہاں محمد سجاد تے تساں ݙیہدے پئے ساݙا YouTube channel M Sajjad D C pump. میں تہاکوں اڄ اپݨی دکان دا وزٹ کروینا۔ کافی لوگ کال کر کے تھوڑا کنفیوز تھی ویندن، جیڑھا کہ آہدن بھائی جان پتہ نہیں کیا ہے، فراڈ ہے کیا ہے۔ بھائی جان جیندا دل مطمئن تھیوے، دکان کوں ݙیکھ کے، مال کوں ݙیکھ کے تے پیسے بھیجݨا چاہے بھیج ݙیوے، جیندا دل مطمئن نہ تھیوے، فراڈ سمجھے، کجھ سمجھے، بے شک میݙو کال نہ کرے، بے شک نہ گھنے کوئی چیز۔ کیونکہ بھائی جان ساݙے کولوں صرف ہوندیاں ڈی سی موٹراں، اے ساݙا اے پنج چار آلے موٹراں دا سٹاک پئے، اے بس تھوڑے بچے پئن، ٹھیک ہے۔ اے پنج چار دیاں موٹراں پئن، اے ساݙے کولوں پئن پنج چار آلے پکھیاں دا سٹاک۔ اے وی ایں ٹائم تقریباً 15، 20 پیس پئن، اے ترے ترے آلے پئن، کوئی ݙو ترے۔ اوندے بعد اے ساݙے کولوں ݙو ݙو آلیاں دا سٹاک پئے، اے ݙو ݙو آلے پمپ پئن۔ باقی رہ ڳئی ڳالھ اے اپݨا ڈی سی موٹراں دی، اے ساریاں بغیر گارنٹی دے ونڄن تے یوزیبل ونڄن، ساریاں قابلی ونڄن، ٹھیک ہے۔ چالو دی ذمہ واری ہوندی ہے ساری، لوڈ دی ذمہ واری ہوندی ہے، باقی کوئی گارنٹی کائنی ہوندی ہے۔ ساریاں موٹراں کاربن برش وچ ونڄن، اے کاربن برش سائیڈ ہوندی ہے۔ انہاں کوں اساں دوبارہ صاف ستھرا کر کے تے رنگ پینٹ کر کے پکھا خود لینے ہیں۔ تہاکوں تیار موٹراں وی ݙکھینے ہیں۔ اے ترے ترے دا پمپ تیار تھیا کھڑے، اے پنج چار دا پمپ تیار تھیا پئے، ٻاہروں پنج چار دا پمپ تیار تھیا پئے، اینکوں رنگ کرنے اساں۔ اے ساݙی دکان ہے، اے چھوٹا بھائی ہے میݙا، اے وی کم کریندے۔ میں تہاکوں اپݨی شکل وی ݙکھینا۔ کافی لوکاں نے کال کر کے ایہا ڳالھ کریندے ودن، بھائی جان اساں تیݙی شکل نہیں ݙٹھی، تیکوں کیویں پیسے بھیج چھوڑوں؟ بھائی جان ہک اعتماد، کاروبار اعتماد دی حد تک چلدے، ٹھیک ہے۔ اگر دل مطمئن تھی ونڄے ساݙی ویڈیو ݙیکھ کے تے پچھے بے شک پمپ گھنݨا چاہسو تے پیسے بھیج ݙیسو، 1 روپیہ تہاݙا کتھائیں ضائع نہ تھیسی۔ اگر دل مطمئن تھی ونڄے تے پچھے ضرور ڳالھ کریسو، ساݙے نال رابطہ کریسو۔ ساݙے کولوں چھوٹے وݙے سارے پمپ ہوندے نے، 12 وولٹ دا پمپ ہے، اے وی تہاکوں چیک کروینا میں۔ اے ساݙے کولوں 12 وولٹ میزائل پمپ ہے۔ ہک پلیٹ تے چلݨ والا سٹیل ورم وچ۔ اوندے بعد تھی ڳیا، اے ساݙیاں او موٹراں پئین، اے ساݙے پکھے ہے۔ اے ساݙے کولوں جیویں کہ ریپیئرنگ تھیوݨ واسطے مسئلے مسائل یا ہوندن، بݨدیاں پئین، کھلدیاں پئین، اے موٹراں ساݙیاں۔ اوندے بعد اے موٹر ساݙی پئی ہے، اینکوں اساں فٹ کرݨے۔ 0.5 ہارس پاور کولوں گھن کے تے 7.5 ہارس پاور، 10 ہارس پاور تک موٹراں ڈی سی ہوندین ساݙے کولوں۔ لیکن جیوں جیاں آرڈر ݙیسو، اونویں جی منگوا ݙیسوں اساں تہاکوں۔ چھوٹا وݙا سائز اگر کہیں کوں چاہیدا ہووے چکی واسطے، اے جیویں پئی ہے 3 ہارس پاور دی موٹر ہے، ترے دا پکھا چلاوݨ واسطے۔ اے وی ترے دی موٹر فٹ تھئی پئی ہے۔ تے اے ݙو ݙو کوں لڳݨ والی پئی ہے، اے ݙو ݙو کوں لڳݨ والی پئی ہے اتوں والی۔ اے اپݨے کول ویسے بجلی دا وی کم ہوندے نا، بجلی آلیاں موٹراں وی پئین ساݙے کول ریپیئرنگ واسطے۔ اے ݙو ݙو والی موٹر پئی ہے سامݨے والی۔ جی بھائی جان، اے اپݨا ساݙی دکان ہے پئی۔ علاقہ ساݙا باڑس دا تے ضلع ساݙا مظفر گڑھ ہے، تحصیل وی ساݙی مظفر گڑھ ہے۔ مظفر گڑھ کولوں اساں 15 توں 18 کلومیٹر ویسے سائیڈ تے ہیں۔ جئیں بھائی کوں موٹراں چاہیدیاں ہوون، گھنݨیاں ہوون، جئیں بھائی نے بے شک رابطہ کرے، لیکن میݙی پہلی تے آخری گزارش یہی ہے کہ اگر کہیں کوں کوئی دل اچ ڈاؤٹ آندا پئے، شک آندا پئے، تو او بے شک پریشان نہ تھیوے، ساکوں کال وی نہ کرے، ساݙی ویڈیو وی نہ ݙیکھے۔ اگر کوئی ساݙے نال سچی دل نال، سچی نیت نال کم کرݨا چاہسی، بے فکر تھی کے راہ ونڄے، اوندے 10 روپے کݙاہیں میلے نہ تھیسن۔ ساکوں ضرورت کائنی فراڈ دی، جݙے اللہ تعالیٰ ساکوں حق حلال دی ݙیندا پئے، ساکوں ضرورت کائنی غلط کم کرݨ دی، فراڈ کرݨ دی۔ اے ساݙے رنگ پینٹ ہن جیڑھے اساں موٹراں کوں کرینے ہیں۔ باقی رہ ڳئی ڳالھ خریدݨ دی تے گھنݨ ݙیوݨ دی، او بھائی جان اگر اپݨے ضلع مظفر گڑھ دا کوئی بھی دوست گھنسی آ کے خود آ سڳدے، اگر ٻاہروں بھی کوئی آوݨا چاہے تے آ سڳدے۔ ضلع مظفر گڑھ دے شہر کولوں اساں 20 کلومیٹر، 15 کلومیٹر سائیڈ تے ہیں، ڈی جی خان روڈ تے آندے ساݙا شہر۔ اگر کوئی ٻاہروں، شہر کولوں ٻاہروں گھنسی، ساݙے ضلع کولوں ٻاہروں کوئی بھی بندہ گھنݨا چاہے، ایزی پیسہ اکاؤنٹ تے پیسے بھیجیسی، اپݨا ایڈریس بھیجیسی، اساں اوکوں موٹر بھیجیسوں اوندے ناں تے، اساں اوندے شہر بھجواوݨ دی ساݙی ذمہ واری ہے۔ گارنٹی ایندی کائنی ہوندی، پاݨی دی تے لوڈ the guarantee ہوندی ہے، جتنی وی موٹراں چلدیاں پئین ساݙے کولوں، ٹھیک ہے۔ باقی رہ ڳئی ڳالھ کہ میری شکل دی، لوگ آہدن بھئی اپݨی شکل ݙکھا، میں چھوٹے بھائی کوں موبائل ݙیندا پیاں، میں تاں انہاں سلام دعا وی کرݨا تے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا بھائی جان، جیں بھائی دے دل وچ شک ہووے، فراڈ آلی ڳالھوں کہیں قسم دی کوئی مسئلہ مسائل ہووے، میں بار بار اوندے کوں ہتھ جوڑ کے آہدا کھڑاں کہ بالکل میݙے نال کانٹیکٹ نہ کرے، کیونکہ دل وچ اے سوچ کے کرے، تھوڑی دیر دے بعد اے سوچے جیڑھا نا بھائی اے تاں کوئی فراڈ ہوسی، یہ ہوسی، وہ ہوسی۔ دل وچ فرق رکھ کے کال کرے، اوندا کوئی فائدہ کائنی۔ میرے نال جیڑھا بندہ کریسی، سدھی نیت نال کریسی، بھائی جان ساکوں اللہ تعالیٰ ٻہوں کجھ ݙتے، ساکوں ضرورت کائنی فراڈ کرݨ دی۔ ٹھیک ہے، دھوکہ فریب ساݙے نال کݙہیں نہیں کیتا کہیں، نہ اساں کہیں نال کریسوں۔ اگر کہیں دا دل مطمئن ہووے، بے شک ساݙے نال رابطہ کرے، دل مطمئن نہ ہووے، کوئی مسئلہ کائنی۔ ساکوں اللہ تعالیٰ ٻہوں کجھ ݙتی ہے اور اللہ تعالیٰ ٻہوں کجھ ݙیندا پئے۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ جی بھائی جان، اب ہݨ تہاکوں موٹر the formula we سمجھینے تھوڑا جیہاں۔ اے 2 انچ دا پمپ ہے، اے 2 انچ پاݨی کڈھسی، ایݙے 2 انچ گھنسی۔ ایں سائیڈ کولوں گھن کے تے اے حصہ ساݙا ہے روٹر سیکشن، اے ساݙا موٹر۔ ایندے پچھوں دا موٹر لیسوں، اے ساݙی موٹر، اے کھلی پئی ہے اساں دی۔ ایندی شافٹ بݨوینے ہیں، شافٹ بݨوا کے، بش بݨوا کے ایندے وچ ٹھکیسوں۔ تے پمپ چلݨ شروع تھی ویسی۔ اے امپیلر ہے پاݨی چاوݨ والا، 2 انچ دا امپیلر ہے پیا۔ اے اپݨا موٹر ہے ساݙے کولوں، DC carbon motor, 2 HP۔ اے 2 HP دی موٹر ہے۔ اے حالی کھول کے رکھی ہوئی ہے تہاکوں ݙکھاوݨ واسطے، تاکہ ایندے نال فٹ کر کے اساں پمپ بݨاؤں۔ انشاءاللہ پمپ بݨا کے تہاکوں وی ݙکھیسوں۔ ساݙی ویڈیو دے نال رہسو۔ اے ساݙے کول موٹراں کھلیاں آ جاندیاں۔ ایویں فٹ تھی ویسی۔ اے حصہ بلکہ تہاکوں رنگ تھئی ہوئی ݙکھاواں۔ اے موٹر، اے ہݨ جیویں ہے نا، کپل دے کھڑے، ایں طرح دی موٹر بݨ ویسی۔ اتلا حصہ DC motor, تلے پمپ۔ اے وی ایویں بݨا کے تہاکوں ݙکھیسوں، ایویں فٹ تھی ویسی۔ فی الحال میں ایں ٹائم ویڈیو دے وچ فٹ کر کے تہاکوں ساری نہیں ݙکھا سڳدا، کیونکہ میں بندہ کلھا ہاں تے موبائل نہیں پکڑ سڳدا، میں ایکوں کم کرݨا تاں۔ ٹھیک ہے بھائی، انشاءاللہ تہاکوں اے وی ویڈیو ݙکھیسوں 2 انچ آلی، جیویں پمپ فٹ تھیندے نے، او وی ݙکھیسوں تہاکوں۔